أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. بے بہار رزق کے لیے ان کلمات کو روزانہ دن میں 5 مرتبہ پڑھنے سے انشاءاللہ عز و جل رزق میں بے پناہ اضافہ اور برکت ہوگی. بسم اللہ الرحمن الرحیم. سبحانك يا مؤمن يا الله. سبحانك يا عزيز يا الله. سبحانك يا خالق يا الله. سبحانك يا بارئ يا الله. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. بسم الله الرحمن الرحيم. سبحانك يا مؤمن يا الله. سبحانك يا عزيز يا الله. سبحانك يا خالق يا الله. سبحانك يا بارئ يا الله. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا.